ایک چھوٹی سی بچی جو ایک غریب میوزیشین فیملی میں پیدا ہوتی ہے، نہ اس کے پاس دولت تھی نہ کوئی بڑا پلیٹ فارم، لیکن اس کی آواز میں کچھ ایسا تھا جو آنے والے وقت میں سب کانٹیننٹ کی پہچان بننے والا تھا۔ ایک ایسی آواز جس نے محبت کے گیت بھی گائے، جس نے درد کو الفاظ دیے، اور جب ملک کو حوصلے کی ضرورت پڑی تو اسی آواز نے لاکھوں لوگوں کے دلوں میں جذبہ پیدا کر دیا۔ یہ کہانی ہے اس شخصیت کی جسے دنیا نے ملکہ ترنم کہا۔ جی ہاں، آج کی کہانی ہے میڈم نور جہان کی۔ لیکن نور جہاں کی زندگی صرف شہرت اور کامیابی کی کہانی نہیں تھی، اس کے پیچھے اسٹرگل تھا، سیکریفائس تھا، اور ایسے فیصلے بھی تھے جنہوں نے ان کی زندگی کا رخ بدل دیا۔ تو آخر قصور کی ایک چھوٹی سی بچی ساؤتھ ایشیا کی کوئین آف میلوڈی کیسے بنی؟ آئیں شروع کرتے ہیں نور جہان کی زندگی کی کہانی، جو شاید آپ نے پہلے کبھی بھی نہ سنی ہو۔ السلام علیکم دوستو، ویلکم بیک ٹو مائی چینل فیکٹ اینڈ فوکس۔ میں آپ کی ہوسٹ مریم نعمان۔ آج کی ویڈیو میں ہم بات کریں گے پاکستان کی میوزک ہسٹری کی ایک ایسی لیجنڈری پرسنالٹی کی جس کا نام کسی انٹروڈکشن کا محتاج نہیں، نور جہان۔ ان کا اصل نام اللہ وسائی تھا۔ 21 سپتمبر 1926 کو قصور میں ایک میوزیشین فیملی میں پیدا ہونے والی اللہ وسائی نے بچپن ہی میں سنگنگ کی دنیا میں قدم رکھ دیا تھا۔ انہوں نے بہت چھوٹی سی عمر میں میوزک کی ٹریننگ حاصل کی اور بعد میں کلکتہ جا کر چائلڈ آرٹسٹ کے طور پر اپنی پہچان بنانا شروع کی۔ لیکن یہ تو صرف شروعات تھی۔ نور جہان کا تعلق ایک ایسے گھرانے سے تھا جہاں میوزک کا ماحول پہلے سے موجود تھا۔ ان کی آواز اور ٹیلنٹ بچپن میں ہی لوگوں کی نظروں میں آ گیا تھا۔ کلکتہ میں انہوں نے سنگنگ اور ایکٹنگ دونوں میں کام شروع کیا اور آہستہ آہستہ ان کا نام چائلڈ سٹار کے طور پر مشہور ہونے لگا۔ ان کی جرنی صرف ایک شہر تک لمیٹڈ نہیں رہی، لاہور، کلکتہ، بمبے اور پھر پاکستان، ہر جگہ ان کی آواز اپنا اثر چھوڑتی چلی گئی۔ ان کی ارلی کیریئر کی کہانی یہ بتاتی ہے کہ ٹیلنٹ اگر اصلی ہو تو اسے ایک دن اپنی پہچان ضرور ملتی ہے۔ اللہ وسائی آگے چل کر نور جہان کے نام سے دنیا بھر میں مشہور ہوئی۔ 1940s میں ان کی آواز نے فلم انڈسٹری میں اپنی الگ پہچان بنائی۔ 1945 کی فلم زینت کے ایک ایک مشہور گانے کے بعد ان کی پاپولیرٹی نے ایک نیا موڑ لیا اور انہیں ملکہ ترنم کے ٹائٹل سے یاد کیا جانے لگا۔ یہاں سے نور جہان کا سفر ایک نارمل سنگر کا نہیں رہا، اب وہ ایک سٹار بن چکی تھی۔ 1947 سب کانٹیننٹ ڈیوائیڈ ہوا، نور جہان پاکستان آ گئی۔ اس وقت پاکستان کی فلم انڈسٹری ابھی اپنے بالکل ابتدائی دور میں تھی۔ اسٹوڈیوز، آرٹسٹ اور فلم میکنگ انفراسٹرکچر کو بہت سے چیلنجز کا سامنا تھا، لیکن نور جہان ان آرٹسٹ میں شامل تھی جنہوں نے پاکستان کی انٹرٹینمنٹ انڈسٹری کو اپنے ٹیلنٹ سے مضبوط بنانے میں رول ادا کیا۔ پاکستان میں ان کا کیریئر اور بھی بلند ہوتا گیا۔ انہوں نے ایکٹنگ بھی کی، سنگنگ بھی کی اور فلم ڈائریکشن میں بھی اپنا ٹیلنٹ دکھایا۔ آج کے بہت سے لوگ نور جہان کو صرف سنگر کے طور پر جانتے ہیں، لیکن یہ بات بہت انٹرسٹنگ ہے کہ وہ ایک سکسیسفل ایکٹریس بھی تھی۔ ان کی مشہور فلمز میں چنوے، دوپٹہ، انتظار، انارکلی، کوئل، مرزا غالب جیسے نام شامل ہیں، اور چنوے نور جہان کے کیریئر کی ایک خاص فلم تھی۔ اس فلم میں انہوں نے ایکٹنگ کے ساتھ ڈائریکشن میں بھی اپنا رول ادا کیا اور یہ پاکستان کی ارلی سینما ہسٹری میں ایک امپورٹنٹ اچیومنٹ مانی جاتی ہے۔ یعنی نور جہان صرف کیمرہ کے سامنے کھڑی ہونے والی آرٹسٹ نہیں تھی، وہ کیمرہ کے پیچھے بھی اپنی کریٹیوٹی دکھا چکی تھی۔ نور جہان نے رومانٹک، سیڈ، کلاسیکل اور فلم سانگ میں اپنی ایک الگ پہچان بنائی۔ ان کی آواز میں ایک خاص پاور تھی، وہ ایک ہی وقت میں درد بھی محسوس کرواتی تھی، محبت بھی اور جذبہ بھی۔ ان کے سانگز میں چاندنی راتیں، نینو میں پنجابی سانگز اور بہت سے دوسرے گیت آج بھی میوزک لورز کے دلوں میں زندہ ہیں۔ انہوں نے اردو میں پنجابی کے علاوہ مختلف زبانوں میں بھی گانے ریکارڈ کیے۔ ریڈیو پاکستان کے مطابق ان کے ریکارڈڈ سانگز کی تعداد تقریباً 10,000 بتائی جاتی ہے۔ سوچئے، ایک آرٹسٹ ہزاروں سانگز اور کئی ڈیکیڈز تک کنٹینیوس پاپولیرٹی۔ اب نور جہان کی زندگی کا وہ چیپٹر آتا ہے جس نے انہیں صرف ایک سنگر نہیں بلکہ پاکستان کی نیشنل میموری کا حصہ بنا دیا۔ 1965 کا پاکستان انڈیا وار، ملک میں ٹینشن کا ماحول تھا، سولجرز بارڈر پر تھے اور عوام اپنے جوانوں کے لیے دعا کر رہی تھی۔
इसी वक्त नूर जहान ने पैट्रियोटिक सॉन्ग्स रिकॉर्ड किए। उनकी आवाज रेडियो पाकिस्तान और दूसरे प्लेटफॉर्म्स के जरिए लोगों तक पहुंची। उनके मिली नगमों ने सोल्जर्स और अवाम का मोरल बूस्ट करने में अपना रोल अदा किया। ऐ पुत्र हटाते नई विकदे और रंग लाएगा शहीदों का लहू जैसे सॉन्ग्स उनकी पेट्रियोटिक लेजेसी का हिस्सा बन गए। खास तौर पर उनकी पेट्रियोटिक सिंगिंग को 1965 के दौर की पाकिस्तानी नेशनल हिस्ट्री के साथ जोड़ा जाता है। ये वो वक्त था जब नूर जहान की आवाज सिर्फ इंटरटेनमेंट नहीं रही थी, ये आवाज हौसला बन चुकी थी। नूर जहान ने एक्टिंग में भी बहुत नाम कमाया, लेकिन वक्त के साथ उन्होंने एक्टिंग से डिस्टेंस बनाना शुरू किया और अपनी तवज्जो प्लेबैक सिंगिंग पर ज्यादा मरकूज कर दी। डॉन के मुताबिक उन्होंने 1959 के बाद एक्टिंग छोड़कर प्लेबैक सिंगिंग को अपना प्राइमरी करियर बना लिया और फिर नूर जहान की आवाज ने पाकिस्तानी सिनेमा पर ऐसा असर डाला कि फिल्म का गाना अक्सर फिल्म की पहचान बन जाता था। उन्होंने पाकिस्तान के कई लेजेंडरी म्यूजिक कंपोजर्स के साथ काम किया। ख्वाजा खुर्शीद अनवर, रशीद आतर, फेरोज निजामी, मास्टर गुलाम हैदर और बहुत से दूसरे बड़े नाम। इन आर्टिस्ट्स के साथ मिलकर नूर जहान ने ऐसे सॉन्ग्स क्रिएट किए जो पाकिस्तानी म्यूजिक की हिस्ट्री का हिस्सा बन गए। उनकी आवाज की सबसे खास बात यह थी कि वो सिर्फ सुर में नहीं गाती थी, वो गाने को फील करती थी। इसीलिए उनके दर्द भरे सॉन्ग्स सुनकर आज भी लोग इमोशनल हो जाते हैं। नूर जहान के फेमस सॉन्ग्स में चांदनी रातें, ऐ पुत्र हटा ते नहीं विकदे, सानू नहर वाले पुल ते बुला के, मेरे बचपन के साथी, रंग लाएगा शहीदों का लहू, ये उनके फेमस सॉन्ग्स हैं। कभी कभी हम सोचते हैं इंसान चला जाता है तो उसकी आवाज भी खत्म हो जाती होगी, लेकिन नूर जहान की कहानी इसका उल्टा साबित करती है। इंसान चला गया मगर आवाज रह गई। उनकी आवाज पुरानी रिकॉर्डिंग्स में आज भी मौजूद है, रेडियो पर, यूट्यूब पर, टेलीविजन पर और सबसे बढ़कर उन लोगों की यादों में जो नूर जहान को सुनकर बड़े हुए। शायद इसी को असली लेजेसी कहते हैं। अगर नूर जहान के फैंस आज भी उनके सॉन्ग सुनते हैं तो आपके नजदीक उनकी सबसे बड़ी अचीवमेंट क्या थी? क्या वो उनकी सिंगिंग थी? क्या वो उनके मिली नगमे थे? क्या उनकी एक्टिंग थी? या फिर वो फैक्ट कि उन्होंने पाकिस्तान की फिल्म और म्यूजिक इंडस्ट्री के एक पुअर दौर को अपनी आवाज दी? नूर जहान की कहानी सिर्फ एक सिंगर की कहानी नहीं, ये एक ऐसी आवाज की कहानी है जो एक सदी के करीब वक्त के सफर में भी खामोश नहीं हुई। वक्त बदलता रहा, म्यूजिक के अंदाज बदलते रहे, नए सिंगर्स आते रहे, लेकिन मलका तरन्नुम नूर जहान की आवाज आज भी जब किसी पुराने गीत में गूंजती है तो लगता है जैसे गुजरा हुआ जमाना कुछ पल के लिए वापिस आ गया हो। उन्होंने मोहब्बत को आवाज दी, दर्द को अल्फाज दिए और वतन से मोहब्बत को एक जज्बा बना दिया। शायद इसीलिए नूर जहान हमारे दरमियान ना होते हुए भी हमसे दूर नहीं है। कुछ लोग दुनिया से चले जाते हैं लेकिन उनकी आवाज उन्हें हमेशा जिंदा रखती है और नूर जहान भी हमें उन्हीं अजीम फनकारों में से एक मिली हैं। अगर आप भी नूर जहान की आवाज और उनकी यादों को दिल से पसंद करते हैं तो वीडियो को लाइक जरूर करें। कमेंट में बताएं नूर जहान का आपका फेवरेट सॉन्ग कौन सा है। अगर आप पाकिस्तान के पुराने और लेजेंडरी आर्टिस्ट की ऐसी ही इमोशनल, इंटरेस्टिंग और अनटोल्ड स्टोरीज सुनना चाहते हैं तो हमारे चैनल फैक्ट एंड फोकस को सब्सक्राइब जरूर करें और बेल आइकन प्रेस कर दें, क्योंकि ये सिर्फ पुराने आर्टिस्ट की कहानियां नहीं, ये हमारी यादों, हमारी हिस्ट्री और हमारे फन की कहानियां हैं। मिलते हैं नेक्स्ट वीडियो में। अल्लाह हाफिज।